ناظرين سنجر چانگ ۾ جسقم پاران مهراڻ ٽي وي جي سڏ تي ثقافتي ڏينهن ملهايو ويو ان حوالي سان تفصيل لاء پيش آهي مصطفيٰ پنهور جي رپورٽ. جي بلڪل سڄي سنڌ جيان سنجر چانگ ۾ به ثقافتي ميڙاڪو مچايو ويو. جسقم يونٽ سنجر چانگ پاران سنجر چانگ ۾ به هڪ عاليشان ثقافتي پروگرام رچايو ويو جنهن ۾ شاگردن پاران ٽيبلوز پيش ڪيا ويا ۽ سرن جي ورکا جيڪو سو سينيئر فنڪار استاد الانو جوڻيجي سڄي محفل کي سر وکيريندي ڪيو. ان حوالي سان مهراڻ ٽي وي سڏ تي ڏنل هي پروگرام پڙهو لکو، هنر سکو، نشو ڇڏيو، سنڌ سنواريو عنوان هيٺ ٿي گذريو. اچو ته هتي آيل جيڪي پروگرام ۾ مهمان آهن انهن کان پڇنداسين ته هو ثقافت جي حوالي سان ڇا ٿا چون. مهراڻ ٽي وي جو جيڪو اعلانيل آهي سڏ ته پڙهو لکو هنر سکو تمام بهترين انهي جي اسان آجيان ڪيون ٿا ۽ اسان کي اميد آهي ته اسان جي سنڌ ۾ اهي علم هنر عام ٿي ويندو ۽ انشاء الله نشو ختم ٿي ويندو هليو. اسان جيڪو هينئر شروعات ڪئي آهي منشيات جي خلاف سا تمام سٺي ڳالهه آهي ڇو جو اسان جي جنريشن نئين تباهه ٿي رهي آهي انهن جا اسين تمام مشڪور ۽ شڪر گذار آهيون جنھن جيڪو اهو منشيات جي خلاف منشيات ۾ توهان ڏسو سفينا هڪ سو مين پڙي ۽ وغيره ۽ ٻيو اهي آئس وغيره ائين نڪتي آهن انهي ۾ اسان جي سنڌي جنريشن جيڪا سا تباهه ٿي رهي آهي سو اسين سنڌي دوستن کي اها اپيل ڪنداسين خاص ڪري جيڪي سنڌ يونيورسٽين ۾ وڏا وڏا عهدن تي جيڪي پڙهي رهيا آهن دوستن کي اسين اپيل ڪنداسين براء خدارا مهرباني ڪريو توهان پڙهو ۽ پنهنجو مستقبل سنواريو ۽ اڳتي وڌڻ جي ڪوشش ڪريو دنيا ڏسو هينئر ڪٿي وڌي چڪي آهي سو توهان مهرباني ڪري وڌ کان وڌ پڙهڻ جي ڪوشش ڪريو ۽ تعليم پرايو. اسان اڄ مهراڻ ٽي وي نيوز جي سڏ تي هتي حاضر ٿيا آهيون گڏ ٿيا آهيون ۽ ان پڙهو لکو هنر سکو ۽ نشو ڇڏيو جي عنوان هيٺ اسان گڏ ٿيا آهيون مورائي صاحب جي اسان دل جي گهرائين سان شڪر گذار آهيون ۽ ان کان علاوه مهراڻ ٽي وي جا شڪر گذار آهيون جو هتي اهڙو ميڙاڪو ڪوٺايو ويو آهي. اسان پوري سنڌ کي اها اپيل ڪنداسين ته علم پرايو هنر سکو. پنهنجو، پنهنجي اولاد جو، پنهنجي پاڙي وارن جو خاص خيال رکو، نشن کان بچايو، اسان کي نشن کان پاڪ سنڌ کپي ٿي. جو خدا جي واسطي جيڪي نئين نسل آهي نشي کي ڇڏيو ۽ پنهنجي پاڻ کي تعليم ڏي ايجوڪيشن ڏي وڌايو نشو تباهي آهي جنهن جي لاء ڪو به يعني ڪو به رستو سڌو نه آهي سڀ کان بهتر اهو آهي ته توهان تعليم کي واپرايو تعليم کي جي قدم وڌايو ۽ تعليم سان پنهنجي دل لڳايو پنهنجي مائٽن کي پنهنجي ملڪ کي پنهنجي آس پاس پڙوس کي پنهنجي زندگي کي خوشين کان ڀريو. جي بلڪل توهان جيڪو هتي آيل مهمانن جون ڳالهيون ٻڌيون انهن جو اهو ئي چوڻ آهي ته مهراڻ ٽي وي عنوان جيڪو ڏنو آهي پڙهو لکو نشو ڇڏيو هنر سکو سنڌ سنواريو تمام هڪ بهترين سمجهاڻي آهي اسان کي گهرجي ته منشيات کان پاڪ سنڌ ڪيون ۽ منشيات تي ضابطو آڻيون ڪئميرا مين دلاور خاصخيلي سان گڏ Mustafa Panhwar Mehran T V news Sanjar Chang.